بشه بو. ولی مهدی گالشٚ خانه تا پیدا کودن، کاشف‌السلطنه مقبره نزدیکی ایتأ قدیمی کوچه میأن عمویَ خسته کودم. خانه پیله صحرایه نشستی پا نهن تا فرسئن کونٚ ساختمانٚ دورون. جٚه بس کی هرزه علف و خرت و خشال فوجه بو. زمستانٚ سرمایم کی لختٚ دار و درختأن و باغچه ره جان ونأشته‌بو. ساختمان پیله دانه بو، سوفال سر و غلام در گردش ایوان دأشتی و ردخور طرفه شیشه ابوشکا بزه بیدی و هرچی تی دیل خوأستی کیتاب دیچه نهه‌بو ته بسر. اضافه کیتابأنم هتو چنتأ کارتونٚ میأن بزور فوقستی بید که هندم هوندم بو وترکه. آقا، اشأن تمرین بویه؟ نکردی. خب، بریم.